هل سمعتي يوما بجمعيات ولا بحركات تناضل من اجل حقوق المراه في الجزائر؟ دونك جمعيات ما سمعتش بزاف جمعيات، بس سمعت الجمعيات تاعكم زعما الله يبارك، زعما بيسك انا مراه زعما فخوره من درتو جمعيه خاصه بالمراه. دونك هذه هي سمعت بجمعيه تاعكم. يا دي موفمون فينيس يا لورغانيزاسيون تبع اليونسكو تبع كاين ميم اون اورغانيزاسيون تبع لوني تاع لي دووا دو لا فام صح. جو سي با موفمون فيمينيست في الجزائر؟ نو بيرسونيلمون نو جو نكوني با جيتي اديرانت ا لا فيبيت يا كيلكوز اني مي vu les circonstances, je me retrouve avec un autre statut, je suis retraitée, tout ça. Je ne m'investis plus dans ce genre de choses, mais je pense que ça apporte. Les associations, c'est notre porte-parole, on avance beaucoup avec une association. Les noms, je ne connais pas, mais j'en ai déjà entendu parler. سمعت شفتها في التلفزيون ما شفتهاش في الواقع، يعني انا ما كانش عندي احتكاك معاهم في الوقت، شفتها في التلفزيون. اسكو في اي كنتيك وهذه الجمعيات اللي سمعتي عليهم هكا دو بار دو جابوا نتائج ملموسه ولا حقوا نتائج من سواء ايجابيه ولا غير ايجابيه من اجل الانفاق في مساله المراه؟ حقوا نتائج غير ايجابيه. حقنا من اي ناحيه؟ انا بالنسبه لي ماشهمش مثلوا المراه كيما نقولوا احسن تمثيل. اها la chose positive c'est que maintenant les femmes savent qu'il y a un soutien derrière eux, donc c'est déjà un grand pas. Bien sûr, parce que je suis une femme d'ailleurs. Je veux pas qu'un jour quand je vais me marier ou que n'importe ou que j'aurai une fille que mon mari fasse n'importe quel que je sais pas que je subisse n'importe quelle violence ou que ma fille sorte et qu'elle soit gênée ou que c'est normal. Et j'aimerais bien qu'il y ait plusieurs associations qui défendent ça. Je pense. Voilà. Il y a toujours son pagine. Mais là, il a été comme l'Ophia, parce que madame a dit dire, j'ai une hâte et a dit dire. كاين الناس يعرضوا الحركات النسويه هذه اللي هم فيمينيست ويقول لك باللي احنا رانا ننقضوا في الشريعه، ولا يقول لك يعني النضال من اجل حقوق المراه هو خرق ضد العادات والتقاليد، ضد العادات والتقاليد وضد حتى الدين. الا عندك كلمه تقولها ولا اسكو راك موافق غير موافق الراي؟ اه اذا دخلنا الدين انا ما باين نفسي. الاسلام a donné des droits à l'homme et à la femme. Et je ne peux pas juger ça parce que c'est le bon Dieu qui a fait. Mais je crois qu'il y a plusieurs personnes dans ce monde qui comment dirais-je, mal interprètent. Voilà, mal interprètent cette religion, qui ne comprennent pas exactement ce qui a écrit dans le Coran, ce qui a écrit dans l'islam en général. Bon. هي هذه اللي عم يقولوا باللي هاد الصوالح تاع لي زاسوسياسيون فيمينين باللي جايين من الهي ويحوسوا يبدلونا، هادو هما اللي متعصبين. كيف فاهم؟ الا كان لافام هنا ماشي ميزه على تخاف من اسوسياسيون كاع اللي تجيبها، ما تخافش. الا كان لافام عندها كريدو ما تخافش جيبها وخليها. مثال مثلا عندنا 8 مارس عيد المرأة، عيد عالمي. نشوفوا احنا في الجزائر، شوفوا كيفاش يقوم بالاحتفال تاعو، من بين هذا المنظور شوفوا باللي هما حقوق للمرأة ياك. نشوفوها هما يديروها باللي حقوق المرأة، مثلا إقامة حفلات. هل للمرأة حق في 8 مارس فقط أنها تخرج للحفلات ترقص أمام الملا؟ مش عارف عرض أزياء والرجال يتفرجوا، هل هذا هو الحق؟ سي فري كي فو تروفي ان كومبرومي انت لي زو فو اتر اكستريميست ني دانز ان كوتي ني دو لوت كوتي فو تروفي ان كومبرومي بيان انتون. انا جو سونتر لا هاك لا هاد الجمعيات راهي تفهم الدين الاسلامي تاعنا مي طريقه تاع الغربيين. هنا الخلل كاين خلل، واحد ماشي فاهم حاجه ما ينجمش يفهم الناس الاخرين. على هذا ما بانوش غايه وما لقاوش مساعدات من المجتمع. Mais juste une dernière question, à l'occasion du 8 mars, est-ce que vous aimeriez dire quelque chose aux femmes qui vont regarder cette vidéo ? Eh
bien, le 8 mars pour moi, c'est... il doit toujours avoir le 8 mars, il doit toujours exister toute l'année, pas que ce jour-là, et que les femmes doivent se serrer les coudes, doivent avancer, chercher à défendre leur foyer, leurs enfants, leur place sociale, leur travail, leurs droits, en un mot. Et puis pour moi, le 8 mars, c'est 365 jours, c'est tous les jours le 8 mars, pas uniquement ce jour-là. قولهم حاجه مليحه لبوغ المراه الجزائريه، انا نقول لهم حاجه مليحه لكم تستفادوا منها، حاجه مليحه تستفادوا منها، فيها بزاف صوالح اللي خاص تستفادوا، احنا ثاني استفدنا اللي خاص تستفادوا مورانا. ما لا سول شوز كو جيمري دير سورتو فور لو 8 مارس سي ان نو با كونفوند انديبوندونس اي فيمينيزم اليطوار. جيم بيان اتر جو سوي تري هوروز بيرسونيلمون دتر اون فام انديبوندونت et je défends mes droits civiques, mais le féminisme aléatoire et extrémiste qui dénature la féminité de la femme dans son essentiel, ça je n'aime pas. Honnêtement, je le dis, je l'ai toujours dit, ça ne fait pas plaisir à beaucoup de féministes, mais moi je le dis honnêtement. Ça va être comme le mars, ou... Inch'Allah, tu connais le mars. كيفاش تكون؟ مش عارفة. تكون حالتها أفضل. تكون حالتها أفضل من. فوالا شكرا، الله يعطيك الصحة. عارف ماذا بيا نعرف حاجة باينة عندي، غادي يجي النهار اللي غادي نديرو أسرة. بين غادي سيليباتير يا لافي. باغ إكزومبل على بالكم بلي المرأة كي تبغي تزوج يلقى لها ولي الأمر. ولي الامر اجباري و نورمالمون سي الاب، و الا كان بوها ميت ولا غايب خوها بعد عمها. دركا اللي بدلوها جوستومون قلعوا هادي، داروا خلاو الولي اجباري، بصح تنجم تجيب نيمبورتو كي ما ميلا بوها راه حي. هادي باغ اكزومبل شفت خبر فيها. انا ماذا بيا لو كان نهضر مع بوها خير. سي لو بار هو اللي كبرها، هو اللي دار كل شيء، حاجه باينه تهضر معاه هو. أجيب لك واحد من برا تحرفها ولا أجيب لك تحكي معاها. لا بصح سوبوزون أنت تبغي تزوج مع وحدة أبوها ما يبغيش. هذه سوبوزون. هذه سوبوزون. هذه سوبوزون.